عليكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير وعلى خير. لاول مره كيشوف القناه ديالي، مرحبا والف مرحبا. اليوم باذن الله غادي نوجدوا واحد الوصفه نتاع الكاطو اللي بدون طياب، بدون فران. واحد الكاطو اللي يعني كيكون ساهل وكيكون المنظر ديالو زوين بزاف، وكاطو اكسبريس، يعني في اخر لحظه تقدروا ديروه كما راكم تشوفوا بحوايج بساط اللي كيكونوا الاكثريه في الدار. عندي هاد الليمون، انا اخترت هاد الليمون. عندي هنايا هذا نتاع نواه كوكو، هذا ديال الكيسان ديال نواه كوكو، وعندي هذا نتاع القوقاو مطحون او اللوز، وهذا يعني تقدروا الا ما عندكمش ما ديروش، ما كان مشكل. وهنا عندي لو لي كونسونطري، هذاك نيسلي اللي انا طيبته رضي، يعني طيبته كما راكم تشوفوا طايب على شكل كونفيتير، يعني هاد تشوفوا في القناه ديالي اللي ما عارفاش كيفاش دير له. نيسلي يعني القطع تاع نيسلي كنطيبوه وكيرجع هكا في هذا اللون المعسل باش يعطي المذاق احسن. يعني الا بغيتو ديروه عادي تقدروا ديروه، ولكن هكا كيجي المذاق ديالو احسن. وهنا عندي الشكلاط للتزيين كما راكم تشوفوا. هادشي بسيط وكيخرج لكم شي gâteau اللي كيكون زوين وروعه. Bonjour les filles, j'espère que vous allez bien. Donc aujourd'hui nous allons préparer un gâteau facile à faire, très facile à faire et sans four. Donc c'est un gâteau express, sans four, sans rien du tout, donc avec peu d'ingrédients, et vous allez avoir quelque chose de très beau et très bon au goût aussi. Donc j'ai un moule comme ceci, vous prenez ce que vous aimez. Donc c'est un moule comme ça. Et puis là moi j'ai 3 verres de noix de coco. Là j'ai mixé à peu près, on a un verre de cacahuètes, vous pouvez remplacer par les amandes si vous aimez. Et là j'ai un pot de Nestlé, un pot de de Nestlé, enfin la confiture du lait, pardon. Donc vous pouvez aller sur ma chaîne y allier comment faire pour préparer la confiture du lait. Et là j'ai le chocolat pour la décoration. Donc ça c'est pour la déco. Donc nous allons commencer la barakatillah, c'est très facile. Donc on commence par les 3 bismillah ala barakatillah. On met les 3 pots, enfin les 3 verres du noix de coco. نديرو 3 ديال الكيسان تاع نواه كوكو، وغادي نضيفو هذاك الكاس تاع اللوز، او القوقاو اللي غادي نخلطوهم مزيان بيناتهم. يعني خصو يتخلط مليح هادو، نخلطو هادشي مزيان هكا باش يعطي المذاق. mélange bien l'ensemble. Voilà. خلطوه مليح وغادي تقدر دير الجنجلان aussi. Tu peux rajouter le sésame si vous aimez aussi, ça donne un goût croustillant. Et puis là je vais mettre هاد النسلي، نجمع به هاد لاباط ديالي، هاد نواه كوكو مع القوقاو. Donc je vais mélanger le pot de Nestlé avec à mettre ici dans ce mélange, et donc je vais former une sorte de pâte. Donc je vous montre tout ça. Donc nous allons commencer à la barakatillah. Je vais verser ce mélange à l'intérieur comme ceci. غندير هذيك لو لي كونسونطري او نيسلي كما كيقولوا في المغرب هنا، وغادي نخلط. Donc je vais bien mélanger l'ensemble comme ceci. Il faut pas hésiter à faire avec les mains, c'est mieux. غادي نخلط مزيان هاد
هاد العناصر كامله. هاد نواه الكوكو يدخل في النسلي هكا مزيان، وغادي نكور يعني باش ندير كل كويره هنايا داخل. دونك جو في bien mélanger et ensuite je vais faire former des petites boules que je vais poser dans chaque carré. باش ما نطولش عليكم غادي نخلي نخلط وغندير هاد يعني هاد نصنع هاد لي بول ونولي معكم باذن الله. هنا بديت ندير يعني خلطته على هاد الشكل، وغادي نبدي ندير الكويرات. راني بديت درت الكويرات كيما هكا اللي غادي على حساب لو مول ديالكم. Donc vous formez des boules comme ceci. Moi j'en ai 12. Donc il y a 12 carrés et je forme 12 comme ça. Je prépare 12 boules comme ceci, à peu près de la même taille. Voilà, vous les préparez en avance. غادي نوجدهم ومن بعد غادي نديرهم هنا نوط عليهم مزيان باش يعطيو داك الشكل نتاع لومول، وعاد نديرهم في المجمد ومن بعد نخرجهم ونديرهم الشكلاط باش يجي عندهم داك المنظر زوين. نخلي نكمل هذه الكميه ديالي كامله ونولي معكم باش ما تكثرش ما تجي لكمش الفيديو طويله بزاف. Donc je vais former les 12 boules comme ça. Ensuite je vais vous montrer une fois que je vais les mettre dans les carrés pour pas que la vidéo soit trop longue. Donc voilà, je vous montre la suite inchallah. كما راكم تشوفوا يعني هاد 12 نتاع نواه كوكو مع القوقه وصاوبتهم هكا، وغادي نديرهم في هاد المول. يعني كل وحده نديرو فيها وحده هكا كما كتشوفوا معايا. دونك فوالا جي فورمي مي 12 boules par rapport à ce moule et là je vais les poser comme ceci هكا. وغادي نجيب واحد شي حاجه اللي غادي يعني خص تطوع مزيان باش تصاوبوا هذيك البلاصه نتاع لا فورم تاع هاد لومول. Donc il vous prenez quelque chose comme ceci, une cuillère ou un truc en bois, et puis appuyez bien pour bien former la déco de ce moule. فوالا طاو مزيان هكا باش تخرجوا داك الزواقه اللي كاينه بالتحت على هذا الشكل كما راكم تشوفوه. كل بلاصه نطاو فيها مزيان ومن بعد كذا نخرجوا غادي نديروا الشكلاط كما راكم تشوفوا هكا. غادي نكمل كامل ونوريكم باذن الله. كما راكم تشوفوا صاوبت كامل هذا. غادي ندوب الشكلاط ديالي اللي غندير شي كاسرونه مع لا كريم ليكيد بور لو غلاصاج. غادي ندير شويه فوقها ونردها في الثلاجه تجمد ومن بعد نزوق لاصاص ديالها. Donc j'ai fait deux tablettes comme ça de chocolat pour la déco. Donc d'abord je vais mettre un petit peu par dessus dans chaque carré et ensuite je vous montre la suite par la suite. Enfin je vous montre la suite au fur et à mesure. فوالا كما راكم تشوفوا درت الاول هذا وغادي ندوب الشكلاط ديالي مع ان بو كريم ليكيد. Donc j'ai une tablette de chocolat avec de la crème liquide. Je vais mettre à peu près un petit peu des coupes. Voilà la crème liquide هذه غادي نخلط واحد شويه يعني مع الشوكولا غير باش تذوب. فوالا غادي نديرها تذوب وغادي نعمر بها هاد الجناب ونديرها في الثلاجه. الشوكولا ديالي هي ذوبتها، هي ذوبتها. غادي ندير كل بلاصه ندير فيها شويه. بسم الله. Donc je verse mon chocolat que j'ai fait fondre avec de la crème liquide comme ceci dans sur chaque carré. On s'envoie après.
فوالا دونك ديروا الشكلاط في كل بلاصه كما راكم تشوفوا. عينكم ميزانكم. فوالا وغادي ديروها في الثلاجه نصاوب مزيان هاد البلايص هكا. Donc bien couvrir du chocolat comme ceci et ensuite le mettre au frais. Donc c'est un gâteau très facile à faire. En 2 minutes vous avez fait votre gâteau. Parce que là avec quand je vous explique et tout ça prend plus de temps, mais en temps normal je le fais en 2 secondes. Voilà. كما راكم تشوفوا كما قلت لكم هاد الكاطو يعني يلاه 2 مينوت في ساعه كديروه توجدوه. غير انا كراني نفهمكم ونفيلمي يعني راني نطول اوبليجي باش تفهموا مزيان. مي سينو هو راه ساهل ماهن اللي بغى يصاوبوا رمضان او العيد ان شاء الله الله يحيينا. شي حاجه سهله يعني بدون فران. اللي ما عندهاش لوفو زعما دير هاد القضيه هكا سهله. فوالا ودابا غندير في الثلاجه. Donc et là je vais mettre au frais.